اسلام عليڪم ڪاڪو. وعليڪم سلام. ڪاڏي وئين پٽ؟ مسيت. مدرسي يا مسيت؟ مدرسي. مدرسي وئين؟ ها. هاڻي موٽي آيو؟ ها. ڪهڙي ٽيم ويو آهين؟ ٻين بجي. ٻين بجي؟ ها. موٽي واپس 5:30؟ ها. ٻيو ڏي حال احوال؟ حال احوال تون ٻڌاء. الله جو شڪر آ ڪرم آ. ها. صبح سان اسڪول ويو آهين؟ ها. نه نه. ڇو؟ اڄ آچر هو. سنڊي هيو؟ ها سنڊي. معنيٰ سنڊي ڇٽي آ توهان جي؟ ها توهان جي ڇٽي آ؟ توهان جي ڇٽي آ؟ اسان جي سيٽرڊي ۽ سنڊي ڇٽي آ. ها. هائو. تنهنجي؟ منهنجي آچر ۽ ٻيو جمعي تي مسجد بند آ. مسجد يا مدرسو؟ مدرسو. ها ها مدرسو چئو نه. جمعي تي مدرسو بند آ آچر تي اسڪول بند آ. اڇا. ها. ڪرونا ۾ توهان جا اسڪول کليل آهن اڃا؟ ها. ڪرونا ناهي لڳو؟ ڪرونا ڪونهي ڪا ٺڪراٺي ۾ ته. ٺڪراٺي ۾ ناهي؟ نه باقي ٻاهرين ملڪ آهي. ها ها ڪهڙي ملڪ ٻاهرين ملڪ؟ انڊيا ڪشمير. ها؟ انڊيا ڪشمير. ڪشمير ته پاڪستان ۾ آ. ڪشمير او ٻي جيڪي آ ڄمون. ڄمون. ڪشمير ڄمون. اوا شاهو ڄمون ڪشمير ٿيندي آ يا؟ ها انڊيا جي آهي. ڄمون ڪشمير. ها اڳ ۾ هڪڙي هئي ڪشمير نه هڪڙي ڪشمير هئي نه. ها. ۽ پوء هڻي انڊيا وارن هڻي ٻه ورهايائون ڪشمير هڪڙي انڊيا جي ڪيائون ڪشمير ڄمون. ڄمون ڪشمير. ها ٻي ڪيائون ڪشمير آزاد. آزاد ڪشمير. ها اها آزاد ڪشمير پاڪستان ۾ آ. اڇا پڪ ٿي؟ ها. ڪاٿي پڙهيو ٿي اهو؟ ها اهو اسان فور ڪلاس ۾. فور ڪلاس تون پڙهندو ڪهڙي ڪلاس ۾ هو؟ ٿري ۾. ٿري ۾ وري فور ڪلاس ۾ تون ڪيئن پڙهيو آ ڪوڙ ٿو ڳالهائين. نه نه ٻه ڪلاس گڏ هوندا نه. ها ٿري ۽ ٿري ۽ فور. ها. اڇا معنيٰ ڪرونا هتي ناهي پاڪستان ۾ ناهي. نه پاڪستان ۾ ڪونهي ڪا ڪنهن چيو ته آهي. معنيٰ چون ٿا سڄي حڪومت گورنمينٽ چوي ٿي آهي آهي تون چوين ٿو ناهي. اسان کي ڪونهي ٿي. هتي ٺڪراٺي ۾ ڪيس آيو ئي ڪونهي هڪڙو نه سکر ۾ ٿيو آ. تون نه ماسڪ پائين ٿو نه ڪجهه نه سوشل ڊسٽنس رکين ٿو ڇو گڏ بيٺو آهين صفا ائين. تون ڪهڙو پري بيٺو آهين. مان هتي پاڻ ويٺو هوم پهريائين تون ته بعد ۾ آيو آهين نه پوء. تون ئي ته چيو ته ويڊيو ٺاهيون. ها. ها. تڏهن معنيٰ تون ڀر ۾ آيو آهين. ها. اڇا. ها. پوء. پوء ڇا. بس. هي ته هڪڙو ملي ويو. مزو هاڻي هاڻي ڪاڏي ويندين؟ هاڻي گهر ويندا آهيون. گهر ويندين؟